أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال مسلمانا امد درس خوي اول دا جلسه خوي اول دا لسر هناك آياتكو رب عزت دوا آيات بحثا مها رمضان و روجی آیت که امی جلسه خوی اول تفسیر و آیت دا امی إن شاء الله صرف بکن. سورة بقرة وهاد بيج رب عزته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. في آية ذا رب عزت قاسم مؤمناتك بيا أويك وإيمانانيا أزقازي واتكم تشتي جوارة زح مهم تشتيكو دين الدنيا وابي بالصلحي أزي مزگینیا بتشتي وسا بدمواق وهي بدني دا. كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم. روجي السر فرض بويا شوا لسروا أمت بريا وفرض بويا دوردا إعلانك خود تعالى دبي كروجي نسر وتني فرض بويا روجي سروا أمت سرتبه مسلمان بريا وجي فرض بويا إشارت که کج وقت آدم حتی پیغمبر ما دین مسلمان همی یک بویا دین اسلامی بویا اصول اسلامی ده تب دینا ده عینی بونه مقاصد عینی بونه و یک شی رب عزت ترغیب و تشویق آمد که کو ام وكذا أمتي بري چوا واروشي كتنا أمري روجي بگرن حتى تروجي خدا أبجواد دها صميمي تربن. پاشي رب عزت علتي فربونا روجيها إفادة إفادة كرن لعلكم تتقون. كون روجي بگرن ونه د نتیجه روجی خدا ونه بگن تقوای. روجی اسباب مزنه اسباب کشوا اسباب مزنه کو مروز گهنه تقوای. تقوا چیه؟ artık مروف امر امتثال امر خدایا و اجتناب نواهی خدایا. سبب روشی مروف امر و نهی خدای بجیتینه و یک چیزی مروف تشتی کو خدای نهی جه کری مروف من نهی خوشی رد کی. پیشتر خود تعالی آیتا 184 عدد به ایام معدودات به روژی هنک روژی بجمارن. يعني 11 مها ونفتارن مهكي ونبروجينا البرش صالي ده نزكات عمري ويجي. فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر. ربي عزتي راحتك دي شاني مدي دبي كي جوا نخوش بي یان jî. Di seferê de bê bera rojî negirê, piştî ku ji sefera xwe zîvira zîvirî ji êşa xwe rehet bû ê li gorî jimara wa rojê ku fitiriya yê rojiya xwe qeza bike. Êdî gotiye hinek rojê dî carna mirov di seferê de ye rojiya mirov dikeve havînî de ne lazim e ku ji mirov seferê zîvirî heman ecele mirov rojiya xwe bigire belkî Mirov karê wê rojiya xwe yê ku mirov di havînê de girtiye lakin bi sebe seferê mirov fitiriye mirov karê zivistanê qeda bike wa rojê kurt wa rojê hînik. Eksa wê jî caiz e. Ew jî fedla Xweda bi ummeta Muhammed e ku waya dînê Muhammed Dînekî sehl e. Ve ma ceale aleykum fi'd-dîni min harac. Di dîn de ti siqintî ji we re çênekirine. Ve alellezîne yutîqûnehu fidyetun ta'amu miskîn. Rabbê Izzetê dibe ew ê ku karin rojî bigirin lakin ê zehf zererê bibînin. Nexweşiya wa yê zêde bibe, şîfa wa yê teexîr bibe. Ew ruxsetekî Xwe Teala ji wa re didê nîşandan, Fidyetun teamu miskîn. Bera ew fidyekî Bidê ew jî çi ye? Miskînekî bere têr bike. Femen tetewea xeyran fehuwe xeyrun leh. Kesekî ku bi sebeb nexweşiyê, bi sebeb seferê, bi sebeb ku nikarîbû bigirê fidye da, Ku ji wê fidya xwe fazlatir bidê yê misilmanekî têr bikê ancak du misilmana bê ez ê têr bikim, sê misilmana ez ê têr bikim. Elbette jê re bixêrtir e. Yani di qedayê de Ji ji rojiya ku fitriye zêdetir, ji kefaretê rojiya ku fitriye zêdetir bidî, Rabbê Izzet dibêje re bixêrtir e. Ve en tasûmû xeyrû lekum. Eğer li cem qedaa xwe, cem wa rojê ku fitriye, ji wa roja zehftetir rojî bigirê dîse jê re bixêrtir e. În kuntum te'lemûn, eger hûn zanibin, hûn ê Qedayê xwe bikin, veya kefaretê xwe bidin û ji we re bi gelekî xêrtir e jî ev.